بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ أن اشكر لي ولوالديك۔ صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ بآواز بلند، جیڑھا میلاد دی محفل اچ، ایصال ثواب دی محفل اچ ایں نیت نال آئے کہ بھائی ساجد صاحب، انہاں دے گھر والے خوش تھی ونڄن، دوست احباب خوش تھی ونڄن، انہاں دی تاں مجبوری ہے۔ جیڑھے ایں نیت نال تے سوچ نال آئن کہ رب وی خوش تھی ونڄے، اوندا پیارا محبوب وی خوش تھی ونڄے، زبان سلامت ہے، ول محبت نال پڑھو چا، الصلوٰۃ والسلام سیدی یا رسول اللہ، الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ جنہاں درود پاک نہیں پڑھا، انہاں واسطے حضور دا فرمان ہے۔ میرے سوہݨے محبوب فرمائے، اگر برتن پلیت ہووے، پاݨی نال پاک کرو، کپڑا پلیت ہووے، پاݨی نال پاک کرو، اگر بدن پلیت ہووے، پاݨی نال پاک کرو، دل پلیت ہووے، میں محمد دی ذات دے درود پڑھ تے اوکوں پاک کرو۔ زبان سلامت ہے، دل نال دعا ہے، یا اللہ جیڑھی اچی سبحان اللہ آکھے تے درود پاک محبت نال پڑھے، یا اللہ مردے وقت اوکوں گنبد خضرا دی حاضری چا نصیب فرما۔ اے ذرا محبت نال پڑھو چا ہک دفعہ، الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، وعلیٰ آلک واصحابک یا رحمۃ للعالمین۔ حضور سر وحدت ہیں، حضور سر وحدت ہیں، کوئی رمز ان کی کیا جانے، شریعت میں تو بندہ ہے، حقیقت میں خدا جانے۔ سبحان اللہ، کیا ہی بات ہے، بہت۔ اور میلاد دے حوالے نال کہ کائنات دے سوہݨے ہک پاسے، کائنات دے سوہݨے ہک پاسے، سردار دے حسن دی ٻئی ڳالھ اے۔ ما زاغ نگاہ والفجر ادا، شاہکار دے حسن دی ٻئی ڳالھ اے۔ لکھاں حسن تے جیں تے پردے ہن، دلدار دے حسن دی ٻئی ڳالھ اے۔ یوسف وی حیدر اپݨی جا، سرکار دے حسن دی ٻئی ڳالھ۔ تہاݙی ڈھلی سبحان اللہ۔ دل نال دعا ہے، یا اللہ جیڑھے جتنا قدم اڳاں تھیا اتنا مدینے دے قریب چا کر۔ اے خلا پئے، ایویں چند منٹ دی میری حاضری ہے، ایویں محبت نال تھوڑا تھوڑا اڳاں تشریف گھن آؤ تاکہ محفل وچ ہک ذوق پیدا تھی ونڄے۔ ماشاءاللہ، تساں سٹیج تے ݙیہدے ٻیٹھے ہو، ایں علاقے دے استاد، ایں علاقے دا فخر، استاد العلماء حضرت علامہ مولانا قبلہ قاری رب نواز نقشبندی صاحب۔ دعا ہے کہ اللہ آپ کو صحت والی عمر خضری عطا فرماوے، اللہ آپ دا سایہ تا دیر قائم و دائم فرماوے۔ اور جیڑھے مقصد واسطے اساں تساں جمع ہیں، سارے انتہائی کرم فرما میرے پیارے بھائی قبلہ ساجد صاحب اور انہاں دے برادران، دعا ہے اللہ انہاں دے والد صاحب قبلہ غلام فرید صاحب دی قبر تے رحمتاں دا نزول چا فرماوے، اللہ انہاں دی قبر دے منزلاں چا آسان فرماوے۔ آمین۔ جیڑھا خوش ٻیٹھے ذرا ہک مرتبہ آکھو ذرا سبحان اللہ۔ ایمان نال ݙسو، بندہ یار دے ذکر اچ آوے تے مونجھا تھی ٻاہوے؟ بندہ یار دے ذکر اچ آوے تاں خوش تھی تے ٻاہوݨا چاہیدا ہے نا۔ ماشاءاللہ۔ کہ تساں ایصال ثواب دی محفل اچ ٻیٹھے وے، ذرا ہتھاں کوں بلند کر تے ہک مرتبہ آکھو ذرا سبحان اللہ۔ ہݨ ہک بڑی خوبصورت ڳالھ ہے۔ حضرت امام ابو حفص سمرقندی رحمۃ اللہ تعالیٰ فرمیندن، میں کعبہ دا طواف کھڑا کریندا ہم تے میں کیا ݙٹھا، لوگ کعبہ دے گرد چکر لیندن، او لبیک اللہم لبیک دی صداواں بلند کریندن، پر ہک نوجوان ہے، بڑا خوبصورت چہرہ ہے، او کعبہ دے گرد چکر لیندے، لبیک اللہم لبیک نہیں پڑھدا، بلکہ حضور دی ذات تے درود پڑھدے۔ لوگ مزدلفہ اچ ویندن، میقات اچ ویندن، حاجی حج دے مناسک ادا کریندن، پر آپ فرمیندن، اے نوجوان عجیب ہے، اے میقات اچ ویندے، حضور دی ذات تے درود پڑھدے، اے مزدلفہ اچ ویندے، حضور دی ذات تے درود پڑھدے، قدم چیندے درود پڑھدے، قدم رکھیندے درود پڑھدے۔ فرمایا، دل اچ خیال آیا کہ عجیب نوجوان ہے، لوگ لبیک اللہم لبیک دی صداواں بلند کریندے ودن، پر اے نوجوان چلدیاں پھردیاں حضور دی ذات تے درود پڑھدا۔ فرمیندن، میں قریب ڳیا، ایویں دامن کیڑے پکڑے، میں کہ نوجوان، میں تیݙی ادا ݙٹھی ہے، وجہ کیا ہے؟ او نوجوان آہدے، بابا جی، زندگی دے اندر ہک واقعہ، ہک منظر ایسا پیش آئے، جنہیں زندگی دی کایا پلٹ تے رکھ ݙتی ہے۔ آپ پچھݨ لڳے، پترا ݙس کیڑھا واقعہ ہے؟ ہݨ توجہ کریسو۔ او نوجوان آہدے، بابا جی، میں تے میݙا والد اساں حج واسطے چلوسے۔ بزرگ ٻیٹھن، پہلے حج ویندے ہن پیدل، اڄ تاں ساکوں بڑی سہولیات ہن۔ فرمیندن، اساں افغانستان وچ ٹروسے حج واسطے قافلیاں دے نال۔ فرمایا، قافلے دے نال ٹروسے، چلدیاں چلدیاں قافلہ جنگل وچ پڄے، جتھاں نہ کوئی انسان نظر آندے، نہ پرند، نہ جانور۔ فرمایا، کوئی شے نظر نہیں آندی۔ جس ویلے اساں جنگل وچ پڄے، میرا والد میرے نال ہئی، میرے والد دی طبیعت خراب تھی ڳئی۔ ذرا اچی آکھو ذرا۔ ایویں نہیں، ذرا محبت نال آکھو ذرا سبحان اللہ۔ نوجوان آہدے، بابا جی، میرے والد دی طبیعت خراب تھئی ہے۔ قافلے والے رک ڳئے، تھوڑی دیر انتظار کیتے نے کہ طبیعت ٹھیک تھیوے، ول اساں قافلہ ٹر پوسی۔ فرمایا، طبیعت سنبھلݨ وچ نہیں ہے۔ قافلے دا جیڑھا سردار ہئی، انہیں میکوں سݙا، پترا قریب آ، تیݙے والد دی طبیعت ٹھیک نہیں تھیندی پئی، اگر رک ڳیوسے، حج دے مناسک ادا نہ کر سکسوں، لیٹ تھی ویسوں۔ ایویں کر، توں اپݨے والد دا خیال کر، دوائی دا انتظام کر، اساں ویندے پئے ہیں۔ نوجوان آہدے، قافلے والے میکوں تے میرے والد کوں چھوڑ انہیں چلے ڳئے۔ اساں پریشان ٻیٹھے ہیں، میں تے میرا والد، کہ بیابان جنگل ہے، نہ کوئی بندہ نظر آندے۔ فرمیندن، ہیں کشمکش دے اندر ٻیٹھا ہم۔ تھوڑی دیر گزری ہے، والد دی طبیعت مزید خراب تھئی ہے، والد دی روح پرواز تھی ڳئی، والد دا انتقال تھی ڳئے۔ توجہ، والد دا انتقال تھی ڳئے۔ جس ویلے انتقال تھئے، فرمیندن، تھوڑی دیر گزری ہے، روح پرواز تھئی ہے، والد دے چہرے دی اصلی حالت بدل ڳئی۔ چہرہ ݙیکھݨ دے قابل نہیں رہا۔ میں ݙرا ٻیٹھا ہم کہ بیابان جنگل ہے، کوئی بندہ نظر نہیں آندا۔ والد دی اے حالت تھی ڳئی ہے، ہݨ اگر کوئی مدد کوں آ ڳیا، او والد دی چہرے دی حالت ݙیکھسی، ݙر ویسی، مدد نہ کریسی۔ فرمیندن، میں کپڑے نال والد دا چہرہ ڈھک ݙتا۔ ایویں ہݨ پریشان ٻیٹھاں کہ مولا، توں تاں بے نیاز رب ہیں، تیرے خزانے اچ کمی نہیں۔ توں تاں اعلان فرمیندیں، بندیا منگ، منگݨا تیݙا کم ہے، عطا کرݨ میں رب ذوالجلال دا۔ نوجوان آہدے، میں دل اچ خیال کیتا، ایویں میں اپݨا سر انہاں گوݙیاں تے رکھ تے ٻیٹھاں۔ میں کیا ݙٹھے، میکوں دائیں جانب توں، سدھی جانب توں ہک سوار نظر آئے، جیندا چہرہ چوݙویں دے چندر جتنا چمکدا۔ فرمیندن، اے سوار میرے قریب آئے۔ جس ویلے قریب آئے، سواری توں لتھے، میکوں سلام کیتس۔ میں نہیں ڄاݨدا، میں سلام دا جواب ݙتے۔ فرمیندن، میرے والد دے قریب ڳئے، کپڑا ہٹیس، چہرہ ݙیکھݨ دے قابل نہ ہئی، یا اپݨا ہتھ پھیریسی، چہرہ چوݙویں دے چندر جتنا چمکݨ پئے ڳئے۔ فرمیندن، جس ویلے والد دا چہرہ چمک ڳئے، اے نورانی چہرے آلا ونݨ پئے، میں دامن کنے پکڑے، میں کہ سوہݨا، آئے جو ہیوے، اتنے سوہݨے ہیوے، اڄ تک ایویں جیہا چہرہ میں نہیں ݙٹھا۔ فرمیندن، سوہݨا، ویندیاں ویندیاں اپݨا ناں تے ݙسی ونڄو۔ تساں ہیوے کوݨ؟ بس جوان دا آکھݨ ہئی، میݙے سوہݨے محبوب فرمائے، غلام پریشان نہ تھی، میں تیݙا آخر الزمان نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خود آیا کھڑاں۔ جس ویلے غلام سݨے، جوان ڳالھ سݨیے، کوک ماریس، قدماں چ ڈھے پئے۔ سوہݨا اتنا کرم فرمائے وے، آپ آئے کھڑے وے۔ میݙے سوہݨے محبوب فرمائے، توجہ، سوہݨے فرمائے، غلاما میں محمد کیوں نہ آواں ہا؟ تیݙے والد دی ہک ادا ایسی ہئی، جیڑھی میں محمد کوں وی پسند ہئی، خود رب ذوالجلال کوں وی پسند ہئی۔ یار ہݨ تاں ذرا اچی آکھو۔ ایویں نہیں، ذرا محبت نال آکھو سبحان اللہ۔ جس ویلے جوان سݨیے، سوہݨا آپ آئے کھڑے، تے ہک ادا والد دی ایسی ہئی، جیڑھی تہاکوں وی پسند ہئی، رب ذوالجلال کوں پسند ہئی۔ غلام ہتھ ٻدھ تے عرض کرے، سوہݨا کیڑھی ادا؟ میݙے سوہݨے محبوب فرمائے، غلاما، تیݙا والد چلدیاں، پھردیاں، اٹھدیاں، ٻہندیاں میں محمد دی ذات تے درود پڑھدا ہئی۔ اڄ ایہو درود تیݙے والد واسطے بخشش دا ذریعہ بݨ ڳئے۔ جوان آکھے، سوہݨے محبوب نے ڳالھ کیتی ہے، حضور سواری تے ٻیٹھن۔ ایویں سواری تھوڑا جیہاں چلی ہے، اکھیں توں اوجھل تھی ڳئی ہے، نظر نہیں آئے، حضور کݙے ڳن؟ فرمایا، حضور چلے ڳن۔ انتظار اچ ٻیٹھاں، کون آندے؟ فرمیندن، یا بندہ نظر نہ آندا ہئی، یا جنگل دو چاروں جانب دو لوکاں دا ہجوم نظر آئے۔ لوکاں دا ہجوم نظر آئے۔ فرمیندن، لوک ہن، لوکاں میکوں کوئی ڳالھ نہیں کیتی، میݙے والد کوں چاتے نے۔ غسل دا، کفن دا، جنازے دا، قبر دا انتظام تھی ڳئے۔ جنازہ وی تھی ڳئے، ڳالھ مختصر۔ اے قبر اچ دفن کرݨ لڳن۔ اے نوجوان ہک بابا جی کوں آہدے، بابا جی، میں کنے پچھو تاں سہی میں کوݨ ہاں؟ میں کنے پچھو تاں سہی میں کوݨ ہاں؟ بابا جی آکھݨ لڳا، اساں تیکوں نہیں ڄاݨدے۔ فرمایا، ہک ڳالھ چا ݙسو، تہاکوں کئیں ݙسے بیابان جنگل اچ کوئی اللہ دا غلام فوت تھیا پئے؟ بیابان جنگل اچ کوئی اللہ دا بندہ فوت تھیا پئے، تہاکوں کئیں ݙسے؟ بابا جی آکھݨ لڳے، پتر سݨ، ساکوں نہیں پتہ، اساں گھراں دے صحن اچ ٻیٹھے ہاسے، ساکوں غیب توں آواز آئی ہے۔ لوگو سݨو، جے کہیں جنتی دا چہرہ ݙیکھݨا ہووے، جے کہیں مومن دا جنازہ پڑھݨا ہووے، میݙا ہک غلام جنگل اچ فوت تھیا پئے، او جنگل اچ چلا ونڄے، اوندے غسل جنازے کفن اچ شامل تھی ونڄے، رب اوکوں جنت اچ اعلیٰ مقام چا۔ واہ، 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 سبحان اللہ۔ ایمان نال ݙسو یار، ایمان نال، ہک بندہ حضور نال اتنی محبت کریندے، حضور دی ذات تے درود پڑھدے، اساں عاشقاں دا ایہو عقیدہ ہے کہ اڄ سارے بھائی نے اتھاں میلاد منائے، حضور اڄ ݙیہدے وی ٻیٹھن، خوش وی تھیندے ٻیٹھن۔ جیندا عقیدہ ذرا محبت نال آکھو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیونکہ وقت اتنا نہیں، میکوں احساس ہے، صرف ہک ݙو ڳالھیں کرݨ اجازت چاہوݨی ہے۔ اڄ میݙے ویر کنے ونڄ تے پچھ، اللہ کرے ماں پیو دا سایہ قائم رہے۔ جس ویلے پیو چلا ویندے نا دنیا توں، ایمان نال ݙس، حضور دے آوݨ توں پہلے نہ ماں دی قدر ہے، نہ پیو دی، نہ دھی دی۔ میݙے سوہݨے محبوب دنیا تے آئن، ہر طرف رحمت ہی رحمت پھیل ڳئی۔ سوہݨے محبوب نے آ کے ݙسے، لوگو، ماں او ہے جیندے قدماں اچ رب نے جنت رکھی۔ پیو او ہے جیڑھا جنت دا دروازہ ہے، دھی او ہے جیکوں رب نے رحمت بݨا کے۔ ہک حدیث تے تاں اے الفاظ ہے، رب جیڑھے گھر تے خوش تھیوے، جیڑھے بندے تے خوش تھیوے، اوکوں رحمت والی بیٹی چا عطا فرمائے۔ اے حاتم طائی دی دھی جس ویلے جھنگ اچ قید تھی ڳئی نا، قید، سر دے بوچھݨ نال، حضور نے مزمل والی چادر ݙتی ہے۔ صحابہ عرض کیتے، یا رسول اللہ، یا حبیب اللہ صلی اللہ علیہ وسلم، سوہݨا کافر دی دھی ہے۔ سوہݨے محبوب دے اکھاں چوں ہنجو آ ڳئے۔ میݙے سوہݨے محبوب فرمائے، صحابہ، دھی دھی ہوندی ہے، چاہے کہیں کافر دی ہووے یا مسلمان۔ ایمان نال ݙس، اڄ میݙے ویر کنے ونڄ تے پچھ، باپ دی یاد اچ، والد ہک ایسی عظیم نعمت ہے، دنیا اچ زندہ ہے، خدمت کر گھن، ادب کر گھن، جیندے نال ماں راضی ہے۔ میݙے سوہݨے محبوب فرمائے، اوندے نال میں محمد وی راضی ہاں، خود رب ذوالجلال۔ محبت نال آکھو سبحان اللہ۔ اسے واسطے میاں صاحب فرماندے نے، قدر اولاد دی اوئے ماں پیو ڄاݨن، اے کی ڄاݨن لوگ بیگانے۔ تے قدر حسین دا اوئے فاطمہ ڄاݨے، یا ڄاݨے اگر ماں پیو دا درد پچھݨے تاں ول اولاد کیوں پچھے؟ یا اللہ جی اچی سبحان اللہ آکھی۔ اللہ کرے او ہتھ کہیں دا محتاج نہ تھی۔ سبحان اللہ۔ قبلہ شاہ صاحب دے بعد بیان بݨدا تاں نہ ہئی، لیکن حکم انہاں دا ہے۔ میں تاں پہلے عرضی پیش کیتی، حضور میں کریندا نہیں۔ انہاں فرمایا سی، کریسو وی سہی تے میرے بعد بیان کریسو۔ تے میں کوئی اتنا وݙا عالم تاں نہیں، میں حضور دے دین دا ادنیٰ جیہاں غلام ہاں۔ میں وی چاہنا میرے بھرا نے محبت دا اظہار جو کیتے، ایویں ماں پیو دی شان وچ ہک ݙو ڳالھیں نہ سݨائی۔ یا اللہ جی اچی سبحان اللہ آکھ کے مدینے دی حاضری نصیب فرما۔ ایویں ہک غلام ہے قبلہ حضور سوہݨے دی بارگاہ، دیہاتی صحابی، دیہاتی۔ آہدے حضور میں دیہاتی صحابی ہاں، پینڈو ہاں، پڑھا لکھا دا کوئی نہیں۔ سوہݨا ہک کرم چا فرماؤ، میکوں سادے لفظاں چ اے تے ݙسو چا ماں پیو ہے کیا چیز؟ سوہݨے محبوب فرمائے، صحابہ، غلام، جی آقا۔ فرمایا، اے ماں پیو تیرے واسطے جنت وی ہن، دوزخ وی ہن۔ غلام سݨے، یا رسول اللہ، سمجھ نہیں آئی۔ سوہݨے فرمایا، غلام سݨ، اگر ماں راضی ہے، پیو راضی ہے، تاں ول ایں سمجھ جنت ہے، تیکوں رب نے اعلیٰ مقام ݙے ݙتے۔ ماں راضی کائنی، پیو راضی کائنی، لکھاں سجدے کر، لکھاں نمازاں پڑھ، او تیݙے کہیں کم دی کائنی، جس ویلے تک کہ ماں پیو تیرے نال راضی۔ ایمان نال ݙسو، ماں پیو کوں راضی کرے؟ ماں پیو اولاد واسطے ساری زندگی قربان کر ݙتی۔ جس ویلے رب نے ساکوں طاقت ݙتی، پیراں تے کھڑے تھئے، اساں بزرگ ماں پیو کوں چھوڑ ݙتے۔ پیراں کول ونڄ، وݙے وݙے صوفیاں کول ونڄ، درباراں تے ونڄ، میں منع نہیں کریندا۔ توں دعا منگا بزرگاں کنوں، اے نہیں میں آکھ سڳدا، اے دعا قبول ہے۔ پر حدیث دے اندر آندے، جس ویلے ماں پیو، اے چٹی ݙاڑھی، اے چٹے والاں آلے، جیڑھے ویلے اولاد دے حق دعا واسطے ہتھ چیندن، سوہݨے فرمایا، ہتھ چہرے دے بعد وچ ویندن، اللہ دعا کوں پہلے قبول۔ اڄ اساں کتھاں چلے ڳئے؟ ماں پیو کوں ناراض کیتی ٻیٹھے۔ شے ہے قدر کائنی، شے ہے قدر کائنی۔ اڄ پچھݨے تاں ول بھائیاں کنے ونڄ تے پچھ۔ پہلے گھر آوے نا، پیو دے چہرے دی زیارت تھیندی ہے۔ اڄ لکھاں روپے ݙینے، آکھ سڳدے عمرہ قبول ہے، حج قبول ہے، پر سوہݨے دا فرمان ہے، سݨ، ایمان تازہ کر۔ میرے سوہݨے محبوب فرمائے، محبت بھری نگاہاں نال ماں پیو دے چہرے دی زیارت چا کرو، اللہ تہاکوں حج مبرور دا ثواب چا عطا۔ لیکن اساں ماں پیو کوں اہمیت نہیں ݙتی۔ ایمان نال ݙس، ہک صحابی ہے، عرض کریندے، یا رسول اللہ، یا حبیب اللہ، دنیا دے اندر اگر ماں پیو ناراض تھی تے چلے ونڄن، دل آکھے ماں پیو راضی تھیون۔ سوہݨے فرمایا، غلاماں، اے او در ہے، خالی نہ ویسے، مالا مال تھی تے ویسے۔ سوہݨے فرمایا، غلام، ماں پیو ناراض تھی ڳئے، راضی کرݨا چاہنے؟ جی آقا۔ سوہݨے فرمایا، ول ہر جمعہ دا ݙینہہ ماں پیو دے قبر تے ڳیا کر، مردے دم تک ایں عمل کوں جاری رکھ، ہیں عمل دے صدقے ماں پیو وی راضی تھی ویسن، رب وی راضی، میں محمد وی راضی تھی۔ ایویں نہیں، محبت نال آکھو ذرا سبحان اللہ۔ ایسے واسطے قبلہ، اگر ماں زندہ ہے، پیو زندہ ہے، اگر بھیݨیں زندہ ہن، ول آ، رب نے طاقت ݙتی ہے، اڄ رب نے تیکوں سرمایہ ݙتے، ماں پیو کوں ناراض نہ کریں، پیو دی خدمت کر، ماں دی خدمت کر۔ ایمان نال پیا آہدا، ماں راضی ہے، پیو راضی ہے، سمجھو دنیا وچ وی مالا مال ہے، قبر وچ، حشر وچ وی مالا مال ہے۔ ایسے واسطے میاں صاحب دی روح تڑپی ہے، فرمیندن، باپ مرے تے سر ننگا ہووے، ویر مرن کنڈ خالی۔ اوئے ماواں باجھ محمد بخشا تے کون کرے رکھوالی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ زور توں صدقے تہاݙے، سبحان اللہ۔ یار میں ادھر محبت نال آکھو سبحان اللہ۔ ایسے واسطے بھائی بھائیاں دے اوہ درد ونڈاؤندے تے بھائی بھائیاں دیاں ٻانہاں، اوہ باپ سراں دے تارے۔ محبت نال آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہک حضور دا صحابی ہے، ناں حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ۔ بڑا خوبصورت صحابی ہے، جیکوں حضور وی پہلوان سݙیندن، جیکوں صحابہ وی پہلوان سݙیندن۔ اچی سبحان اللہ۔ سبحان اللہ نہ میری تعریف ہے نہ تہاݙی، اے رب ذوالجلال دی تعریف ہے۔ سبحان اللہ جتنے آکھسو مرحوم دے درجات بلند تھی ویسن۔ اے غلام حضور دی بارگاہ اچ آندے، نماز پڑھدے، وعظ و نصیحت سݨدے، حضور دے چہرے دی زیارت کریندے۔ بڑا لمبا قد ہے، صحت مند ہے، پہلوان جو ہے۔ ایویں چند ݙینہہ گزرے، جوان کمزور تھیندا ویندا۔ ایویں ہک ݙینہہ حضور دی بارگاہ اچ ٻیٹھے، سوہݨے نے محبت بھری نگاہ نال ݙٹھے۔ سوہݨے فرمایا، غلام ثوبان۔ جی آقا۔ فرمایا، خیر تاں ہے، ݙینہہ بہ ݙینہہ کمزور تھیندا ویندا۔ کوئی تکلیف ہے، بیماری ہے، مصیبت ہے، میں محمد کوں ݙس، ݙسݨا تیݙا کم ہے، دور کرݨ رب ذوالجلال دا کم۔ فرمایا، غلام کوئی پریشانی ہے، میں محمد کوں ݙس۔ سوہݨے نے پچھے، ایمان نال ݙسو، ایمان نال۔ یار دل دی ڳالھ پچھے یار کنے، ول خوشی دے آنسو آنے نہیں آنے؟ بے شک۔ ہݨ سوہݨے نے اپݨے غلام کنے پچھے، غلام دے اکھیں چوں ہنجو آ ڳئے۔ ہتھ ٻدھ تے عرض کرے، سوہݨا، کوئی تکلیف کائنی، کوئی مصیبت کائنی، کوئی پریشانی کائنی۔ سوہݨے فرمایا، وجہ کیا ہے؟ سوہݨا، بس ہک وجہ ہے۔ سوہݨے فرمایا، ݙس۔ حضور، فجر پڑھݨ آناں، تہاݙی زیارت کریناں، دل کوں سکون ملدے، چین ملدے۔ سوہݨا، فجر پڑھ تے گھر ویناں، ظہر تک تہاݙی زیارت نہیں تھیندی، تہاݙی محبت اچ، تہاݙے فراق اچ غلام روندا رہندے۔ اللہ اکبر۔ ظہر پڑھݨ آناں، سوہݨا، تہاݙی زیارت تھیندی ہے، چین ملدے، قرار ملدے۔ سوہݨا، عصر تک زیارت نہیں تھیندی، ول عصر پڑھݨ آناں، مغرب تک زیارت نہیں تھیندی۔ سوہݨے فرمایا، ول وجہ کیا ہے؟ سوہݨا، دل وچ خیال کریناں کہ اے ثوبان، اتھاں دا توں حضور توں بغیر ہک لمحہ نہیں گزار سڳدا۔ بروز محشر حضور دا مقام اعلیٰ، منصب اعلیٰ، حضور دے نبیاں دی صف وچ ہوسیں، توں حضور توں بغیر کیویں رہسیں؟ بھئی، ایہ جو سوچیندا ٻیٹھا ہے۔ اکھیں چوں ہنجو ہے۔ ایݙوں جو غلام نے ڳالھ کیتی، رب نے فرمایا، جبریل۔ جی رب جلیل۔ فرمایا، چھوڑ سجدہ، چھوڑ عبادت۔ مولا، کرݨا کیا ہے؟ فرمایا، ونڄ سوہݨے محبوب دی بارگاہ ادب نال حاضر تھی، میں رب دا سلام وی پیش کر، پیغام وی ݙے۔ مولا، پیغام کیا ہے؟ فرمایا، جبریل، ونڄ سوہݨے محبوب کوں آکھ ݙیو کہ رب پیا فرمیندے، اپݨے غلام ثوبان کوں خوشخبری ݙے ݙیو کہ رب پیا فرمیندے، دنیا اچ جیڑھا جیندے نال محبت کریسی، قیامت والے ݙینہہ او ہوندے نال ہوسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہوندا ہک غلام ہے، لیکن اللہ نے کرم پوری کائنات تے، امت تے فرما ݙتے۔ دل نال دعا ہے، اللہ قبلہ غلام فرید لوہار صاحب دی قبر تے رحمت نزول فرماوے۔ اے جتنے ٹر تے آئے ٻیٹھے ہو، جنہاں دے چھوٹے وݙے دنیا چلے ڳئے، اللہ سب دی قبر دی منزلاں آسان چا فرماوے۔ اللہ بھائی ساجد دے رزق اچ، مال اچ، جان اچ برکت چا عطا فرماوے۔ اللہ استاد صاحب کوں صحت والی عمر خضری عطا فرماوے۔ زندگی ایویں گزارو، تہاݙا چلݨ پھرݨ، اٹھݨ ٻہوݨ ایویں ہووے، اپݨے دا اپݨے، پرائے آکھن، یار ایویں کوئی نہیں، حضور دا سچا غلام۔ آمین۔ وما علینا۔ ماشاءاللہ۔ اوئے نوجوان بھراؤ، کناں کٹاں والیو۔